اصل شهر ڪنڌڪوٽ ڳوٺ راڄو خان ۽ هن وقت سعودي عرب جي محبوب پٽن تان گڊو راضي مهمداڻي پنهنجي ڀيڻج عظيم مهمداڻي جي وڇوڙي تي لڙڪ هاريندي پنهنجا احساس هن طرح لکي ٿو، ها راجا ڀاء! ڪيئي رشتا آهن جيڪي جڏهن وڇڙي ويندا آهن تڏهن جيء جهري پوندو آهي. پنهنجي پيارن جو وڇوڙو، دوستن ۽ يارن جو وڇوڙو پر ڪي ڪي رشتيدار ۽ عزيز اهڙا ته پيارا ساهه کان وڌ هوندا آهن جو جڏهن اهي وڇڙي ويندا آهن تڏهن ائين لڳندو آهي ته هر طرف سڃ ئي سڃ آهي. منهنجو ڀيڻج عظيم مهمداڻي جيڪو هڪ محبوب ماڻهو هو، اسان جي اکين جو ٺار هيو ۽ هو ائين ئي اسان کان وڇڙي ويندو، اسان کي ڪو به پتو نه هو ته ائين ئي هو اسان کان جدايون ڪري ويندو. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن راهي رڻ جا. يا ائين کڻي چئجي ته اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين، آديسي اٿي ويا مڙهيون منهن مارين، جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. ها راجا ڀاء! عظيم پياري جهڙا لاهوتي هاڻي ته لڏي ويا. هن جي وڇوڙي اسان سڀني گهر ڀاتين، يارن ۽ دوستن کي اهڙو ته صدمو ڏنو جو اسان جو جيء جهري پيو. برسات جون ڪڻيون هن خاموش رات آهي. يادون هي اڻڳڻيون هن خاموش رات آهي. برسات جون ڪڻيون هن خاموش رات آهي يادون هي اڻ ڳڻيون هن خاموش رات آهي سانوڻ سندا هي ڏينهڙا تو بن پياريون راتيون سانوڻ سندا هي ڏينهڙا تو بن پياريون راتيون ڪهڙيون هتي وڻيون هن خاموش رات آهي. لڙڪن قطارون آهن نيڻن ۾ درد ڇلڪي. لڙڪن قطارون آهن نيڻن ۾ درد ڇلڪي. يادون زهر بڻيون هن خاموش رات آهي. منهنجي اداس جيون سنديون سوين بهارون. دردن ۾ ڄڻ ڇڻيون هن خاموش رات آهي. برکا هي نيڻ بڻجي برسي پون ٿيون منهنجون. ڳڻجڻ کان سي گهڻيون هن خاموش رات آهي. برسات جون ڪڻيون هن خاموش رات آهي. يادون هي اڻ ڳڻيون هن خاموش رات آهي. اسان جو پيارو عظيم جنهن سان روح جا رشتا هيا، با اخلاق، محبت ڏيڻ وارو، کلڻ ملڻ وارو ماڻهو ائين ئي وقت کان اڳ اسان کان جدايون ڪري ويندو، اسان ڪڏهن سوچيو به نه هو. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين، گهائي اهڙا گهوٽ جن جي ويل نه هئي وڃڻ جي. ها راجا ڀاء! اسان جو پيارو عظيم، جنهن جي اڃا وڃڻ جي وهي به نه هئي، ان سان ته ڪچهريون ڪرڻيون هيون، ان سان ته ڳالهيون ڪرڻيون هيون. اسان پرديسين کي هڪڙا ته پرديس جا ڌڪ، پرديس جا سور، ٻيو وري پنهنجن پيارن جا سور جڏهن ملن ته سچ پڇين ته جيء جهري پوندو آهي. ۽ اکيون زارو قطار روئي پونديون آهن. هاڻي هن پرديس ۾ راتيون ڪيئن ٿيون گذرن، ڏينهن ڪيئن ٿا گذرن، اهو الله بهتر ڄاڻي ٿو. ماڻهو جيئرو هوندو آهي ته وري به آس هوندي آهي ته هڪ ڏينهن ضرور ملبو، پر جيڪي پيارا ائين درد ڏيئي هليا وڃن، انهن کي ڪهڙيون ميارون ڏجن. انهن ۾ ته رب جي رضا شامل هوندي آهي، ماڻهو ڪري به ڇا ٿو سگهي. چوندا آهن، جيڪو ٺڪري ٺهيو آ، هڪ ڏينهن ضرور ٽٽندو. سو شايد اسان جي پياري عظيم جا حياتيء جا ڏينهن ئي ايترا هيا ۽ هو اسان کان جدا ئي ڪري ويو. هاڻ موت کي ميارون ڏجن ته به ڪهڙيون ڏجن، ڇو جو جيڪو هي جهان ڇڏي وڃي ٿو، اهو واپس وري ناهي ايندو، سواء ان کي دعا ڏئي سگهون ٿا ته رب ڪري اسان جي پياري عظيم کي جنت الفردوس ۾ جاء عطا ٿئي، سندس صغيرا ڪبيرا گناهه معاف ٿي وڃن ۽ اسان پوئينرن کي رب پاڪ صبر جي توفيق عطا فرمائي. شهر مان چونڊجي.